السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، أهلًا وسهلًا بكم، مرحبا بكم معايا في قناتي مغربية في كورسيكا. كيف راكم؟ لاباس عليكم؟ مزيان؟ أموركم هانية؟ نتمنى إن شاء الله تكونوا بخير وعلى خير، عواشركم مبروكة والصحة والسلامة وهنا الوقت. Bonjour les filles, comment ça va? J'espère que vous allez bien. Soyez la bienvenue sur ma chaîne Maghribiya fi Korsika. Aujourd'hui, je partage avec vous ma recette de paella express. Paella express, une paella qui se fait en 45 minutes. هاد البايلا ب 45 دقيقة كتوجد خفة زربة. غادي نديرو بايلا. On va faire une paella. Là j'ai un mélange de fruits de mer. هنا عندي فواكه البحر مخلطة مكونجولية اللي عندكم طريين هما هادوك. جلبانة. شي زلافة جلبانة. Un bol de petits pois. J'ai les moules. هذا بوزروك. هنا عندي جوج مطيشات كبار، جوج مطيشات، دو طوماط، ان اونيون، ان بوافرون روج، بصله، فلفله حمراء، فلفله خضراء، وضريس ديال الثومه ينقص داي. J'aurais besoin de riz, rose. J'ai le riz là, je l'ai mis dans l'eau une demi-heure avant. عندي الروز رقدتو في الماء نص ساعه قبل. وعندي صدر الدجاج، جي لو بلون دو بولي. هنا عندي صدر الدجاج، جو لي ميلونجي افيك une petite cuillère de curcuma, gingembre, sel, oignon séché, ail en poudre, un petit peu de jus de citron et le sel. هنايا خلطت مع معلقه ديال الخرقوم، معلقه سكينجبير، المليحه والبزار، الثومه غبره والبصله غبره وعصير ديال الليمون. Et le poivre aussi. Moi je vais tout faire au thermomix et je vous dirai comment le faire à la marmite. غنصوب هادشي كلشي في الترموميكس وانتم غنوريكم كيفاش غادي ديروه له في الطاوه. Prenez l'oignon et vous le coupez en morceaux ou sinon vous le râpez. Vous le faites revenir dans de l'huile d'olive, à peu près un demi-verre. Vous rajoutez dessus le poivron mixé ou sinon coupé en petits morceaux. Après la tomate et l'ail, la tomate et l'ail. Et vous faites revenir le tout et vous rajoutez 250 ml d'eau. نتوما خذوا بصله قطعوها شحروها في شي نص كاس ديال الزيت الليليه، زيدوا عليها الفلفله بالالوان مقطعه طريفات، وليو زيدوا مطيشه والضريس ديال الثومه، وفي التالي كملوا بربع لتر ديال الماء، زيدوا عليها 4 يطرو ديال الماء. البحر خوني لي فروي دو مير نقدر لي فيغ كوير على فابور ونطيبهم بالبخار. تقدروا نتوما ديروهم يتبخروا الا كانوا مكونجولين ولا عندكم طريين ديروهم غير في المقله غير يذوبوهم في المقله. Vous pouvez les faire aussi à la vapeur, sinon dans une poêle. Vous les faites revenir dans une poêle. Je rajoute dessus الجلبانه، نزيد عليهم هاد الجلبانه، ليمون، نزيدوا عليهم ليمون، دردروا عليهم شويه الملحه، saupoudrez un petit peu de sel dessus. Et vous réservez, laissez-les de côté. خليهم على جانب. هنا زدت البزار، الملحه، شويه ديال العطريه ديال العطريه ديال الحوت، شويه ديال العطريه ديال البايلا. الا عندكم الضامه ديال الحوت ديروها، الا ما عندكمش بلاش. شويه الا عندكم الضامه ديال الزعفران شعره، ولا ديروا الزعفران اللي عندكم زعفران شعره. ندير الزعفران شعره، شويش ديال صلصه الطماطم والملحه على حسب الذوق، ما تملحوش الا درتو الضامات. Là j'ai rajouté du poivre, les épices pour paella, un petit peu de sauce tomate, du curcuma, le safran pur. Si vous avez le bouillon de poisson et le petit bouillon là au safran. Après vous diminuez la quantité de sel. Et sinon, si vous n'avez pas, vous utilisez le sel comme d'habitude. زدت عليه 250 ملل ديال الماء. J'ai rajouté 250 ml d'eau et j'ai utilisé 350 grammes de riz واستعملت 350 غرام ديال الرز. Là je vais rajouter le riz. هنا غادي نزيد الرز. نتوما ديروا خذوا كاسرونه ولا مقله، ديروا فيها شويه ديال الزبده، شحروا فيها شويه داك الرز. منين يتشحر لكم مزيان خذوا داك الخليط اللي ديال المطيشه وفلفله وداكشي اللي قلت لكم، منين يغلي ويعاود، وتبقاو تزيدوا عليها بشويه حتى يطيب لكم الرز. Vous prenez une marmite ou vous mettez un petit peu de beurre, vous faites revenir le riz dedans et vous rajoutez le mélange de poivron, oignon et tout
petit à petit jusqu'à que votre riz cuisse. طيبوا في شي مقلاة درت الدجاج بلا زيت. Faites cuire vos blancs de poulet sans matière grasse. Je retire les moules. نحيد هاد les moules. ناخد داك الرز. Je prends le riz. نزيد الجبانه وهاد الخليطات كلهم نخلط نجملهم. Je vais mettre juste la paille. فهمتي؟ ندخلها للفران شويه تنشف ونخرجها. جو في لا رونطري او فور 10 مينوت غير 15 10 دقائق ونخرج. الحدقات ها البيله انا زوقتها هكذا، درت معها شويه ديال لي طرونش سيترون، درت عليها شويه ديال كروفيت نتوما كتشوفوها كما هي، ورميت عليها شويه ديال المعدنوس من الفوق. راها كتجي لذيذه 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 ما شهيتكم فيها وسمحوا لي لي في. فوالا لا بايلا. Voilà, vous pouvez la présenter comme je l'ai présentée moi, sinon vous pouvez aussi la faire à votre goût. Moi j'ai mis quelques tranches de citron sur le côté, quelques gambas et les moules. Et j'ai mis aussi un petit peu de persil par-dessus, persil et coriandre. J'ai mis persil et coriandre par-dessus. Elle est délicieuse. N'hésitez pas à l'essayer et elle est rapide à faire. Voilà. Merci beaucoup pour le partage, like et vidéo, commentaire. N'hésitez pas à partager ma vidéo s'il vous a plu. ما تنساوش تبارطاجيو الفيديو ديالي اللي عجبكم مع الاحباء ديالكم، ونتلاقاو ان شاء الله في فيديو قادم. Et on se retrouvera dans une nouvelle vidéo. À très très bientôt. Salam alaikum.